سلام كميت وعلو كبرات تخطيطات للشانلنا نلوم علة 23 طرز تدالو علة زينا سبورت حيزنا قريبنا لنا سناي مكتتال صباح قرامن سنبتن قطمات بريمير ليج عادي انجليز بعبيت صوتات قتيل قوعليو ابزو قرامن سنبت ارسنال مانشستر يونايتد عادي ما ابتكايدو صوتا عاب شفن قوها وقدون كوين لو اذن كلبات ازيو عابي تحلالخنتن تاريخن زلوون كلبات مخانن زفلت كوينو ابز حلف عامتات عبلالنت ارسنال لعل مانشستر يونايتد اند عابي خمص مصنح يفلت أرسنال أبزلو مع زكاية زلو قطمات بريمير ليج أو قدماي درجات سريعة تركبن كلا بوزحات وقنات دما وانش بريمير ليج تعتر لعلق متوهي ويركب أبز حلف قطما أنصار إنتر ميلان أب تشامبيونز ليج تعويتا مريحنة زدلدلت أرسنال بأنصار أبز حلف تخطات لقطمات أب بريمير ليج أنصار ليفربول نوتنغهام فورستن بارو بمفلاي 4 نقاط دربي كانت تجددت بالحريال صعب أزلو مانشستر سيتي أستون فيلا جن كعوتها بزي مخالن أدل جيرات بهالي كعال أرسنال صباح مسمان يونايتد أب تكايتو قطم تتعويتا أب تمتم وانشا معتار عاب دفيد كوهونا إيو زحلفو سومن ناي قدم تتصاوتاين زنبره ميكائيل كاريك حادش سلطانيا غيرا زقوصرت مانشستر يونايتد مسنمت زيت تبيساوي بلوص عوت اب لعلي عباي غال كتما مانشستر سيتي بمغونصاف زجمره غعزو اب لعلي ارسنال بمدغاب يونايتد نا وود تشامبيونز ليج نمستاف كدفات تصبيت دغفت ريد ديفلز أبز حلف قطم يونايتد ميدان مانشستر سيتي قص كتري ايكال هنطراي زيكونت تصاوتا زراي وناي معواد دليت بطعم فنان كوين واي قطم ارسنال ثلاثه تصاوتا ريكاردو كالافيوري ماكس دومان بيرو هينكابي بمهارب تكسرن كلا مانشستر يونايتد مان ولص تخلخلاي هولندا دي لايت كتكسريا እዚ ጾታ እዚ ሰንበት በቆጣጠራ ሃገርና ሰዓ 7 ፈራዓን ይካየድ ናብ ካል ጾታታት ምስ ንመጽእ ከላይ ደረጃ ሒዛ ዘላ ናይ ፔፕ ጓርዲዮላ ማንቸስተር ሲቲ ቀዳም ሰዓ 6 ፈራዓን ድሕሪ ቀትሪ ፍኹስ ዝበለ ጾታ ምስ ኣብ መውዳእታ ሰሌዳ ተቐሚጣ ዘላ ወልቭስ ኣብ ሜዳ ክትገጥምያ ኣብዚ ሓለፈ ክልተ ግጥማ ብማንቸስተር ዩናይትድ ኣብ ፕሪምየር ሊግ ከምኡ ድማ ብብድሮግ ሊሚት ኣብ ቻምፒየንስ ሊግ ዝሕፍር ስዕረት ዝተሰዓረት ማንቸስተር ሲቲ ኣንጻር ወልቭስ ዝሓሸ ደረጃ ከተመሓሸሉ ትኽእል ጾታ ተባሂሉ ይግመት ሳሳይ ደረጃ ሒዛ ዘላ ኣስቶን ቪላ ተማላ ሐሙስ ኣብ ግጥም ዩሮፒያን ሊግ ናብ ቱርክ ተጓዒዛ ኣንጻር ፈነርባቸ 1-0 ተዓዊታ ድሕሪ ምምላሳ ሰንበት ሰዓት 5 ድሕሪ ቀትሪ ናብ ሴንት ጄምስ ተጓዒዛ ኣንጻር ኒውካስል ሓያል ጥምጥም ተሰሪዕላ ይርከብ እዛ ጋንታ ኣብ ትሕቲ ኣሰልጣኒ ኢስፓኛዊ ኡናይ ኤምሪ ጽቡቕ ገጋሰሪ ምህላዋ ይፍለጥ ናብ ካልእ ተሰሪዖም ዘለዉ ግጥማት ምስ ንመጽእ ቀዳም ሰዓት 3 ፈረቓን ቀትሪ ዌስትሃም ኣብ ሜዳ ኣንጻር ሳንደርላንድ ብምግጣም ናይ መበል 23 ግጥም ፕሪምየር ሊግ ናይ ዝዓመት ክትከፍተን ከላ በርንሌይ አንጻር ቶተንሃም ፉልሃም ብራይተን ማንቸስተር ሲቲ አንጻር ወልቭስ ኣብ ተመሳሳሊ ሰዓት 6 ገጥማየን ከምኡ ድማ ሰዓት 8 ፈረቓን ዓባይ ክለብ ሊቨርፑል ናብ ቦርንማውዝ ገይሻ እተካይዶ ዓብ ግጥም ተሰሪዕላ ይርከብ ሰንበት ተሰሪዖም ናብ ዘለዉ ግጥማት ምስ ንመጽእ ብሬንትፎርድ አንጻር ኖቲንግሃም ፎረስት ክሪስቲያን ፓላስ አንጻር ቸልሲ ከምኡ ድማ ሰዓት 7 ፈረቓን ዝዓበየ ግጥም እዚ ቀዳም ሰንበት አርሰናል አንጻር ማንቸስተር ዩናይትድ ተሰሪዖም ይርከቡ ኣብ ግጥም ላሊጋ ዝሓለፈ ሰሙን ብሪያል ሶሲዳድ 2-1 ዝተሰዓረት መራሒት ላሊጋ ዓባይ ክለብ ባርሴሎና ሰንበት ሰዓት 6:40 ንሪያል ኦቬዶ ዓዲማ ክትጻወት እያ ዝሓለፈ ረቡዕ ኣብ ግጥም ቻምፒየንስ ሊግ ንስላቪያ ብራግ 4-2 ዝተሰዓረት ባርሴሎና ሞራላ ብምዕራይ ናብ ዝጸወታ ከም ተኣቱ ብዙሓት ወገናት ይሕብሩ ኣብ ዝሓለፈ ጸወታታት ቻምፒየንስ ሊግ ንብሉጽ ኣከፋፍለያ ፔድሪ ብምጭዋጭ ዋዳ ዝኸሰረት ባርሴሎና ፍልያ ምስ መቀናቐንታ ክለብ ሪያል ማድሪድ ናይ 1 ነጥቢ ጥራይ እዩ ዘሎ እዚ ከምዚ ኢሉ እንከሎ መቀናቐንታ ክለብ ሪያል ማድሪድ ቀዳም ምሸት ሰዓት 11 ናብ ቪያሪያል ጌሻ ተካይዶ ሓያል ግጥም ተሰሪዕላ ኣሎ እዛ ኣብ ትሕቲ ሓድሽ ኣሰልጣኒኣ ኣልቫሮ ኣርቤሮ ጽቡቕ ምንቅስቓስ ተርኢ ዘላ ክለብ ንቪያሪያል እንተስዒራታ ንሰዓታት ክሳብ ባርሴሎና እትገጥም ኣብ መሪሕነት ክትቅመጥ እያ ክቡራን ተኸታተልቲ ነቲ ቻነልና ንሎም ዝበልናይ ዜና ስፖርት ኣብ ዘፈዲና ኣለና ኣብ ዝመጽእ ብኻልእ ዜናታት ስፖርት ክሳብ ንራኸብ ሰላም